أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد। তো সো গাইস, তোমরা যদি মুসলমান হয়ে থাকো তো এই ভিডিওতে একটা লাইক একটা কমেন্ট করে দিয়ে যাবেন, আল্লাহর নামটা লিখে দিয়ে যাবেন।